حدیث کی دارا جی نبی علیہ الصلوۃ والسلام فرمائی چی من سبح اللہ 99 چاچے تو فرض من نفس دری درش پیری سبحان اللہ ہوئی او دری درش پیری الحمدللہ ہوئی او دری درش پیری اللہ اکبر ہوئی او وقال تمام المئة بے پس دا ننن میں جوڑی گی 33 دری زل کے ننن میں شو ننن میں کلمات شو او پسلم زلی اسر داوی چی لا الہ الا اللہ وحده لا شریک لہ له الملك وله الحمد وهو على كل شيء قدير طول تياد ديك انا چاہتا ياد ما شاء الله طول تياد ديك نبي صلى الله عليه وسلم فرمائي چي غفرت خطاياه وإن كانت مثل زبد البحر الله بوتا گناهون معاف کی اگر کہ دریاب دا زبون مرولی ندی ان دا فرض من نفس سم دا سپاس دل ندی پکار بلکہ ناس تا پکار دا دری درش پیری سبحان اللہ دری درش پیری الحمدللہ دری درش پیری اللہ اکبر او پس لمزل و سبیہ وائچ لا الہ الا اللہ وحده لا شریک لہ لہو الملک و لہو الحمد و هو على کل شئین قدیر نبی علیہ السلام مجھے دا عمل تجاری ساتھی ہے ہر فرض من نفس ہے وے اللہ بتا ٹھول گناہ ہونا معاف کی کہ دریاب دا زگون عمر ہوئے گوئے دا سمر آسان عمل لے ہو منگے نکو بس او بے کہ بدی پس تے آیت الکرسی مو ہے نبی علیہ السلام ہوئی دا ہر فرض من نفس آیت الکرسی دمر اجر لری دمر اجر نبی علیہ السلام ہوئی دا انسان دا دو دا جنت پا مینز کے پردہ صرف مرگ دے چھتے ہیں مرش دے پا اللہ ڈاریک جنت تے بوسی بدی دمر اٹیم نہ لئی چھ پینزم منٹا کے شپک منٹا کے زم منزون خواسیم دیر زر زر دی کنا شپک منٹا کے منز وکا یا پا لس منٹا کے موکو نیو دو منٹا دے لن پسے وارکا تحدیم کوا دا دے چھ منز وکی نو اللہ بتکو نہ ہونو معاف کی کنا ذکر خو نبی علیہ السلام فرمائی چھ پینزم وقت من دا سے دے چھ انسان پا بدن بنے دو گناہ خیرے نا پاتے کی چھول اللہ تعالیٰ اس تختمائی نو دا بکو انشاءاللہ کنا محمد ابراہیم محمدی